مسلم دیدگے باز جوانی غزلی کے صباح و بام گستگاں زہیر کنت بیامنا، صباح و بام گستگاں زہیر کنت بیامنا، گشیم بیتو کشتگاں زہیر کنت بیامنا، مگن کے ماں سلامتاں مچار ظاہرہ منا، مگن کے ماں سلامتاں مچار ظاہرہ منا، تہا چو کانچا پرشتگاں زہیر کنت بیامنا، تو کچو ماہیا بلے پدرین دراہیاں وتی، تو کچو ماہیا بلے پدرین دراہیاں وتی، من تئی قرارا نشتگاں زہیر کنت بیامنا، ناگہیا پیمبان وادی گمان بھی، ناگہیا پیمبان وادی گمان بھی، تیشکا انچو ستگاں زہیر کنت بیامنا، سمانین زمانگا پا جند گندگا وتی، سمانین زمانگا پا جند گندگا وتی، ما محشری اگوستگاں زہیر کنت بیامنا، ما لفظ لفظ درچ تک چو مثل شاد و بسم اللہ، ما لفظ لفظ درچ تک چو مثل شاد و بسم اللہ، شعر پر تو وستگاں زہیر کنت بیامنا، تو انچو گیر مسلمہ چو ہستیا پتو نواب، تو انچو گیر مسلمہ چو ہستیا پتو نواب، ما وط وطا شمشتگاں زہیر کنت بیامنا، صباح و بام گستگاں زہیر کنت بیامنا، گشے ما بیتو کشتگاں زہیر کنت بیامنا۔